چڪر اهو سانول اڪبر خان سان معاهدو ڪري اچي، پوء پلاند ڪرڻ سولو ٿي ويندو. صحيح صحيح ٻڌاء مراد، ڇا سوچي رکيو اٿئي؟ پلاند! پنهنجي بيعزتي جو پلاند ڪندس انهي کان. هن وقت اڳيون نفرتون سڀ وساري چڪا آهن. مراد، پوء اسان ڇو نه؟ ادا شيرل، تون پنهنجي بيعزتي وسارڻ چاهين ٿو نه ته وساري ڇڏ. باقي مان پنهنجي بيعزتي جو سانول کان ڳائي وڄائي پلاند ڪندس. اهو ته ٺاهه ڪري ڀاڪر پائي ۽ ڪک ۾ خنجر هڻڻ جي برابر آهي. شيرل، انهي سانول خان کي چڱي مڙس ٿيڻ جو وڏو شوق هو. مان به انهي کي آزمائڻ چاهيان پيو ته هي ڪيترو چڱو مڙس آ. مراد، انهي مان صاف ظاهر آهي ته تون ڳوٺ جو غدار آهين. مان ڳوٺ وارن سان غداري ڪونه ٿو ڪيان. باقي انهي سانول کان مان پنهنجو پلاند ڪندس، پلاند! يار سڀ ڪجهه وساري ڇڏ، عقل سک، ڇا رکيو آهي نفرتن ۾؟ ادا شيرل، جيڪڏهن تون فائدو حاصل ڪرڻ چاهين ٿو نه ته پوء مون سان گڏجي پئو. مان پنهنجن جو رت وهائي انهن سان غداري ڪري ڪو به فائدو وٺڻ نه ٿو چاهيان. انهيء جو مقصد ته معنيٰ تون منهنجو ساٿ ڪونه ڏيندين؟ ڪڌي ڪمن ۾ مان تنهنجو ساٿ ڪڏهن به ڪونه ڏيندس. ادا شيرل، ته پوء ڪن کولي ٻڌي ڇڏ. جيڪو ڪجهه مان ڪيان ٿو نه، مون کي ڇڏي ڏي. جيڪڏهن منهنجي ڪمن جي وچ ۾ آئين نه، ته پوء پهريون جهيڙو توسان هوندو. هن نڀاڳي کي ڇا ٿي ويو آ؟ ڇو لالچ ۾ اچي غريبن جو رت وهائڻ ٿو چاهي؟